اصلی وطن مئے جنتیں، پر چہ ہزار نعمتیں۔ نگبت ہمودا راحتیں، جنت سراسر رحمتیں۔ نگبت ہمودا راحتیں، جنت سراسر رحمتیں۔ بنگیج گون اللہ ءِ مہروان و بخشاؤکیں ناما۔ السلام علیکم و رحمت اللہ و برکاتہ۔ امیت کہ ہر جا استیت دراہ و سلامت و سربرز و سوبین بیت۔ امیت کہ برے سردین ہوا اے گرمین سلام و دروت شمارا منتگ بینت و دوست و پسند بیت۔ عزیزین گلین چاروکان، براس و گواران، باز وشحال استون کہ پہ دوارگ مروچی وتی بلوچی دیوانا نشتگ ات و گندوک و چاروک استش شہ اوگانستان ملین تلویزیون۔ گلین چاروکان، مروچی ہم بلوچی دیوانا لوٹم برادار کنن گون شمئے دیستن و سیل کرتن دیوانا کہ چارت۔ مروچی دیوان بہ چی بارہ دیما رو؟ مروچی دیوانا بہ سوبین مندی بارہ دیما برن۔ ہر ہفتگا یک دیوان و یک پریامے بہ سوبمندی باروا دیما روت و شنگ و تالان بیت و شما چاروک استیت۔ مدام اے دیوان پہ شمئے واسطہ بریبر بیت۔ اے دیوان ءِ بریبر کنگ بے مقصد انت کہ ما توانان وتی زندگی ءِ تہا وتی سوبمندیانا زانن کہ شہ کجام راہا ما سوبمند استن و اے سوبمندی مئے زندگی تہا کجام کٹانا داریت و مارا چینکس بے دیمرویا دیما برت و سوبمندی کجام کارانا پہ ما دیما کاریت۔ پہ سوبمندی ءِ واسطہ ہمیشہ و مدام دیوان دیما شتگ انت۔ مروچی بے ہفتگا و برے دیوانا لوٹیں پہ شما لاتین و کٹوکین ہبر بے سوبمندی ءِ بارا پیش کنیں۔ امیت کہ تا گڈسرا گندوک و چاروک بیت اے بارا۔ سوبمندی، سوبمندی ایش انت کہ وتی ہبران اشید بدل کنن۔ مدام یک راہ و یک ہبر مہ دئین۔ چون؟ مدام وتی ہبرانا یک نواخت بہ اصطلاح مہ گوشن و سئے کنن وتی شرایط ءَ، وتی حالت ءَ، وتی جاور ءَ چاروک بئین، گندن کہ ما کجا زندگ گوازینن، ما چونین حالت تہا استن و ما گوں کجام مردمان نند و نیاد دارن و بہ کجام زمان ءَ زندگی ءَ کنن دور و پاس ءَ۔ انچوش بے بارہ گوشتگ بوتگ کہ یک نامی و تواری مردمے ات بہ نام فرانکلین کہ مان زندان ءَ برتگ بوت، ہما بریتانیا ءِ وقت ءَ اے بہ زندان ءَ برتگ بوت و وقت وہدے کہ زندان ءِ تہ شت، اے انچوشیں زندانی ات کہ پہ دوارگ شاید زندہ امیتے نہ ات کہ مردم بے امیت بی کہ من پہ زند پہ دوارگ شہ زندان ءَ در بئین شہ بندی خانہ۔ ولے اے مردم گون وت چارت و دیست کہ ہر کس کہ دنا زندان ءِ تہ انت، ہر مردمے را کہ دیست، آ مدام بہ ترس و گڑتی تہ اتنت، استرس تہ اتنت، فکر تہ اتنت، بہ چی ءِ بارہ؟ بے بارہ کہ اے زندان یا اے بندی خانہ نامین توارین زندانی ات و بندی خانہ ات۔ اے دنا مردم انچوش کشتگ بوتنت کہ ہچ کس سیہ نہ بوت، ہچ کس سرپد نہ بوت کہ مردم چون کشتگ بنت۔ و ہچ کس سرپدی وتا نہ داتی و ہچ کس نہ لوٹیت کہ بے بارہ سرپدی، پچے کہ آ مردم ءِ جان ہم مان خطر ءِ تہ ات و بہ ترس و گڑتی تہ وتا کسی دور نہ دات کہ بے بارہ سرپدی پیدا کنت کہ اے مردم پچے کشتگ بوت۔ ولے اے مردم فرانکلین کہ دنا زندان ءِ تہ ات، اے ترس و گڑتی نہ داشت۔ پچے کہ گون اے مردمانا کہ بہ اے بندی خانہ ءِ تہ اتنت و جیلی اتنت، گون آوان نند و نیاد کرت، ہبر دات کہ شمئے ترس پہ چی ءِ واسطہ انت؟ شما پہ چیا ترسیت؟ شما کہ دنا استیت، پہ زندہ ات یا دگہ ہچ امیتے نہ داریت، اے چون بوتہ کنت؟ انچوش پسو دیست کہ مردم ءَ گوشتن کہ وقت وہدے کہ ما بہ دنا اتگن، دگہ مارا امیتے نہ کہ ما شہ دنا زندگ در بیان۔ ہر کس کہ دنا اتا و ہر کس کہ دنا منتا، دگہ امیتے پہ زندگی ءَ وتیا نہ داشتگی۔ ولی اے مردم شہ آوانی ہبرانا پہ وت درس گپت۔ چون درس گپت؟ آ ناامیت اتنت، ولی اے مردم امیت داشت۔ ایشی امیت چی ات؟ ایشی امیت ہمیش ات کہ اے زندان یا اے بندیخانہ زوت ہلاس بیت و من شدا در بئیں۔ امیت داشت پہ در بوتنا کہ من شدا ہلاس بئیں شہ بندیخانہ و در بئیں و ڈنا رئیں و وتی ہما حالتی و ہما تجربہ کہ مئے دنا بن دستا رسیت و ہما زند دوری کہ مئے دای زندان تو بندی خانہ تا گوازینی، ایشان یک روچی بیت کہ من شدنا در بین پہ وتی زاگ و نواسگانا قصہ کنین۔ ایشی مزنین امیت ہمیش ات کہ من در بین و امیت داشت پہ در بوتنا و پیشی کہ من وتی زاگانا پہ دوارہ گندین۔ و من ای قصانا ہودا ڈنا قصہ کنین و من وتی ہمے سرگوستگ کہ دنن دیما کیت، ایشان من پہ دوارگ بہ یک کتابی بدل کنین و ایشان داستان گوشین کہ آیوکیں مردم ایشان بشکننت۔ ولی ای ناامیت نبوتی۔ انچوش گوشتن کہ وتی ہبرانا، وتی پکرانا بدل کنن۔ آ مردم ناامیت اتنت۔ آ مردمانی فکر ہما فکر ات، ہما فکر کہ دیمترا شیشی کہ بندیخانہ تا بیان تانی ذہنیت و فکر تا ہتی۔ وقت وعدہ کہ آتنت و دیستنت، آ گیشتر ترس و گڑتی پیدا کرتنت و ہچ امیتی دیگہ نداشتنت و وتی فکرانا بدل نکرتنت۔ ولی ای نامی و تواری مردم کہ دناتے، ای وتی فکرا بدل کرت و وتی امیتا چہ دست ندات۔ انچوش بوت کہ مروچی ما شما ہائی قصہ و داستانا اشکتن و گوشتگ بوتی دنا کہ ای چونی مردمیتی۔ ای ہما امیت اثر و نتیجہ انت۔ اگر ما ہم وتی وقت و زمان، وتی جاور و حالت چارن و گندن و وتی ہبرانا بدل کنن، لہتیں وقت وعدہ بوتہ کنت کہ ما سوبمند بیان۔ شاید چیزے ترس داشتگ مہ بیان۔ پہ واسطہ کہ ترس انسان ء ہما امیتانا دیما کاریت کہ اگر انسان زانت کہ من چون کار گریشہ، اے ترس کہ ہنونی دلے تاتا و پیشی کہ من ترس گڑتی داشتہ بین کہ اگر من دیما برین، ناکام بین، ناامیت بیت و بشی من پروش ورین و پیشی کہ اگر تا پروش مہ ورے، دیگہ سوبمندی تی دیما نہ انت۔ ای بوتی بے بارا کہ وتی ہبرانا بدل کنن۔ ایجاب کنت یا وقت وعدہ اڑ و ضرورت بیت کہ ای کارا داشتگ بہ۔ شی پیسرا حتماً وتی ہوشا و فکرا تیار کنن و تیار بی مئے ہوش۔ چون تیار بیت؟ اگہ لوٹن کاری کنن، ای وتی ہوش و فکرا ہما کارے بارا ساتن و ای بارا گیشتر جہد کنن، گیشتر وتی فکر و ہوشا بے راہ تہ بلن کہ ما چون کرتہ کنن کہ ای راہ کہ ما دیما برتن و دیما برن، ای راہ تہ حتماً و الم سوبین بین، کامیاب بین۔ وتی ہدف، وتی مقصد، وتی مول و مراد معلوم کنن۔ بازین ہبر ہستن بے بارا و ایش کہ ما جہد کنن کہ ہر چیزے بارا کہ فکر و خیالداری کنن، آئی بارا گیشتر وترا سوبمند فکر کنن۔ اے ترس و گڑتی و اے استرسانا شہ وتی دلے تہ در کنن۔ وتی فکرا آرام کنن۔ بہ دور و در و بہ دگہ چیزاں فکر مکنن۔ ہما چیزی کہ نوں مئے دیما انت، بیشی بارا فکر کنن۔ آ چیزی کہ شہ مئے دستا شتا یا آ چیزی کہ انگت نہ یاتا، آئرا بلن۔ اے وقت وعدے کہ نون یک ہدفے و یک مقصد و مول و مراد حاصل دارن، بیشی بارا ما جہد کنن و تپ و تلاش کنن و دیما بروان۔ ایش ہستنت بے بارا کشیت وتی فکر و ہوش و وتی مجگا تیار کنن، وتی ذہنا آمادہ کنن پہ سوبمندی بارا۔ دگہ کجام راہ ہستنت؟ دگہ اے راہ انت کہ ما سئے گاما پہ سوبمندی ء واسطہ دیما بلان و دیما بروان۔ سئے گام کجام گام ہستنت؟ یک ایش ات کہ باور کنن کہ بدل بوگی ہست۔ بدل بوگی ہست۔ ما توانن وتا بدل کنن، وترا ہوس کنن، پہ وتی سوبمندی واسطہ ای کارا کنن۔ تا وہدے کہ بہ وتی جندا باور داشتگ مبین، تا وہدے کہ پہ وتی جندے واسطہ ای باور و یقین وتی سرا میارن کہ ما سوبین بیان یا سوبمند بیان، ہچ وہدے، ہچ وقت وہدے سوبین نہ بیان۔ جہد کنن کہ وتی سرا، پیسر شمو چیزا وتی سرا باور داشتگ بن، یقین داشتگ بن کہ ہمے کار شہ امے وس و وانا توانا بیت۔ تا وہدے کہ ما اے باور وتی سرا داشتگ مبین، سوبمند نہ بین۔ دگہ کجام چیزے بارا جہد کنن؟ دومین ہمیش انت کہ وتی ہوشا بیارن کہ بدل بوتن بریبر انت گون کامیابی و سوبین بوتن انت۔ چون؟ اے ہنچوش انت کہ ما ہمینکس وتی ہوشا بیارن کہ ما اگر وتا بدل کنن، حتماً و الم کہ یک سوبمندی مئے نصیب بیت۔ اگہ ما یک نواخت یا یک اندازہ یک بریبری دیما برون زندگی تا، ہچ وہدہ مئے زندگی تا بدلی نکیت۔ اما یک راہ و اما یک طریقہ ما دیما روان۔ اگہ وتا بدل کنن و بیشی بارا باور و یقین مارا بیت کہ حتماً و الم گون اے بدل بوتنا یک سوبمندی مئے زندگی تا کیت، یک مزنین پرواکین حالت مئے زندگی تا کیت، اے بوتگ کن و ہما راز مبیت۔ اگہ ما وت لوٹن، ہما راز کرتگ کنن، چون توانن کہ وتی سرا وتی ہوش و فکرا و یقین داشتگ بین کہ ما اے کارا کرتگ کنن۔ دگہ و یا سومین بدل بوتن بے بارا ایش انت کہ شما مدام وتی بدل بوتن نہ ساتن۔ اگہ مروچی ما نیکراہی بارا باز جہد کرتگن، چونت حدیث و نقل قولی اشکتگن یا پہ دگران رسینتگن، شہ طریق واتساپ یا شہ دگہ راہان، ہمے کارا مدام دیما گرن، باندا ہمے کارا کنن، پوشی ہمے کارا کنن و مدام ہمے کار دیما بروت۔ اے بدل بوگی مدام مانیت ما گوں ما۔ اے باز نیکیں کارے و ایشی بارا جہد کنن کہ ہر بدلی و ہر بدل بوگی کہ بہ وت کارن و گیش کنن، آئی بارا مدام جہد کنن کہ آئرا ہما راز بہ اصطلاح تکراروار یا ہمارا مدام دیما گرن و کار گرن و ایشی بارا ہم جہد کنن کہ پہ یک بار و پہ یک واسطہ و یا پہ یک خاطرے ہچ وقت وعدہ جہد نہ بیت۔ کہ ما گوشن مروچی ای کارا کرتون ہمیش بوت۔ و اگہ مروچی کسل بوتے، بے حوصلہ بوتے وتی کارے تا، یا کہ ہمے کارا کہ زی کرتگ مروچی پہ تا تکرار انت و پہ تا پہ دوارگ انچوش بوت کہ تا ای کارا من زی کرتگون و دیم روچا ای کارا کرتگون۔ کرتگ ئے کہ کارا کرتگ ئے۔ ایشی اثر و نتیجہ لوٹے پہ یک دو روچ گندے؟ نہ، پہ یک دو روچا ایشی اثر و نتیجہ دیستگ نہ کنے۔ تا وقت وعدہ کہ تا اے کاران ہر روچ و ہر روچ، ہر روچ دیما گرے و ہمے راز کہ گندے کہ تا چیکا سوبین بئے وتی کاران تا بدلی میارے، ہچ وقت وعدہ بدل بوگی وت نہ کیت۔ حوصلہ و شہ تا حوصلہ لوٹی کہ تا وتی زندگی تا وترا سوبمند زانے یا وتا موفق و کامیاب زانے۔ تا وقت وعدے کہ تا وترا سوبین فکر مکنے، ہچ اثر و نتیجہ نہ گندے و اے بدل بوگی کہ تا بہ وت آورتگ ئے، ایشاں مدام دیما گر و ایشی اثر و نتیجہ بہ زوتیں وقت وعدہ بہ وتی زندگی تا، بہ وتی کاروبار تا، بہ وتی حالت و جاور تا حتماً و الم ایشی اثر و نتیجہ گندے۔ دگہ اے کہ ما چون کنن کہ سوبمند بیاں، وتی بدل بوگیانا گوں دگرانا شریدار کنن۔ ہما کارے کہ پہ ما جوان انت و مروچی ما کارا دیما گپتگن، آئرا پہ وتی دوست، رفیق، سنگتانا ہم شریدار کنن و آوانا ہم گوشن کہ شما ہم بے بارا جہد کنیت کہ شما وتی بدل بوگیا گندیت۔ و پی واسطہ کہ ما سوبمند بیان و مئے کر و پاناد مردم، دوست و سنگت ہم شہ ہما و گون ہما کہ نند و نیاد کنن، آ ہم کوند گندنت و آ ہم وشحال بینت و وش بینت۔ پی خاطرا و پی واسطہ انت کہ اے بدل بوگیانا مدام داشتگ بیان و مدام دگہ وتی کر و پاناد مردمانا، وتی چارگرد مردمانا پی بارا آوانا گوشن کہ آ ہم اے کارانا دیما گرنت و آوانی زندگی تہا ہم انچوشیں سوبمندی بیت و آ ہم وترا سوبمند مردم ہیال کننت۔ ہرچی کہ گیشتر مئے کر و پانادا مردم سوبمند بیت، روشن خیال بیت، روشن فکر بینت، وانوک بینت، نویسوک بینت، سوبمند مردم بینت، ہما کس مئے زندگی سرا ہم اثر و نتیجہ دور دنت۔ و اگر ما ہم انچوشیں مردم بین، ما ہم بوتگ کہ واسطہ بین کہ دگہ مردم ہم آوانی سرا ہم اثر و نتیجہ بیت۔ دگہ ای کہ ہنون بدل بوتن وقت و وعدہ رستگی۔ اے چون بوتگ کن؟ اے انچوش ات کہ ما اے ہرچی کہ رازی مروچی گوشتگ بوتنت کہ ایش ات کہ وتی ہبراں بدل کنن، وتی کاران بدل کنن، وتی نند و نیاد بارا زانن، وتی ہبران بارا زانن کہ کجام ہبران دیما گرن، وقت و حالت و شرایط و جاورا چارن کہ چونین حالت تما استن۔ اے مچ بوتگ کنت کہ انون تیار بیان کہ گام بلن و دیما برون پہ سوبمندی واسطہ۔ اے سوبمندی باز جوانیں چیزے و کٹوکیں چیزے و پہ ما انسانانا ہمیش جوان انت کہ مدام جہد کناں کہ جوانیں کار و نیکیں کارانا دیما گراں۔ ایش ات بے بارہ کہ مروچی سوبمندی دیوان و پریامد کہ پہ شما گوشتگ بوت و منی امیت ہمیش انت کہ اے پروگرام و یا اے پریام و دیوان کہ شما چاروک ہستیت، منی دستبندی ہمیش کہ ایشانا کار گریت و بہ ایشانی بارہ جہد کنیت۔ مدام وتی فکرانا، وتی ہوشانا بہ یک راہ تہ مہ بریت۔ اگہ لوٹیت کہ شہ زرے داشتنا یا شہ یک زندگی وشبخت، وشیں زندگی داشتگ بیت و وشحال بیت، گڑا گہتر ہمیش انت کہ وتی زندگی تا لہتیں وقت وہدا یک بدل بوگی بیاریت۔ یک بدل بوگی آورتگ بیت، ہچ عیب و ضرری نداریت۔ عزیزیں گلیں چاروکان، ایش ات مئے و شمئے مروچین پریام و دیوان کہ شہ اوگانستان ملین گوشگندہ پہ شما شنگ و تالان بوت۔ امیتے کہ شمارا دوست و پسند بوتگ بیت۔ ہوا ہم سرد انت، وتی جاندراہی باروا باز جہد کنیت و وتی ہیالداریا داشتگ بیت و مارا شہ وتی دعاں بیہوش مکنیت۔ دیوان ہلیت و ہلاس بیت۔ تا باندہ و تا دگہ پریامے کہ بہ شمئے لوگ میتگا کائین، از ما لوٹین ہما دریں ذات شمئے ساتوک۔ فرہنگ دین و قرآن شتا شہ مئے گسئے تا، بجاہ یات بدعات ہمے غم انت دلئے تا۔ فرہنگ دین و قرآن شتا شہ مئے گسئے تا، بجاہ یات بدعات ہمے غم انت دلئے تا۔ رسم و رواج گردن بہ روچ و بہ شپئے تا، ترکنت نبی سنت ہمے غم انت دلئے تا۔ شعر و موسیقی و ساز ہستی گسانی تا باز، نہ انت قرآن ءِ آواز ہمے غم انت دلئے تا۔ فرہنگ دین و قرآن شتا شہ مئے گسئے تا، بجاہ یات بدعات ہمے غم انت دلئے تا۔ رسم و رواج یہودئے، وارتن رشوت و سودئے، ہر سال و ہر مہئے تا ہمے غم انت دلئے تا۔ ہمئے عزا و شادی مچیں رسم و بربادی، نون ہمئے دینئے تا ہمے غم انت دلئے تا۔ فرہنگ دین و قرآن شتا شہ مئے گسئے تا، بجاہ یات بدعات ہمے غم انت دلئے تا۔ ہمئے ورگ و نشتن بوتاگی بادشاہ خفتن، صوبا نماز نہ انت ہمے غم انت دلئے تا۔ ہمئے پچ و لباسان نہ انت کشت نشاسان، رون کفرئے رہئے تا ہمے غم انت دلئے تا۔ فرہنگ دین و قرآن شتا شہ مئے گسئے تا، بجاہ یات بدعات ہمے غم انت دلئے تا۔ ہمئے تفریح و میلا رون کفرانی سیلا، شتن کفرئے جمعئے تا ہمے غم انت دلئے تا۔ قبران نقش بندن، نہ کئیت گریوگ و اندن، روچے رون قبرئے تہا۔